شيء لا يبالي. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في فيديو جديدة. كما تعرفوا كامل أنه العالم بأسره يعيش في ظروف استثنائية، واللي خلانا نعيش هذه الظروف الاستثنائية هو الوباء اللي عنده تقريبا عامين اللي انتشر في العالم ككل. هو اللي هو كورونا فيروس. دونك حنايا كأسرة تربوية وكأساتذة اللغة الفرنسية بالأخص نشك أنه ممكن يكون موضوع امتحان شهادة التعليم الابتدائي، موضوع اللغة الفرنسية ممكن يكون على لو كورونا فيروس. ألوغ اليوم اقترحت لكم موضوع الامتحان التجريبي اللي درته مع التلاميذ التوعي. دونك يلا مع بعض نحاولوا نحلوه مع بعض، نتبعوا للآخر كيفاش تكون طريقة الإجابة، كيفاش تعلم وليدك يجاوب إجابات نموذجية اللي تخليه إن شاء الله بإذن الله يدي العلامة كاملة بكل سهولة. نبدأ أولا بقراءة النص. Le coronavirus. Pour empêcher le coronavirus, un virus apparu en Chine, de s'étendre en Algérie, des gestes simples de protection sont conseillés. Ces actions sont efficaces aussi contre la grippe. Pour cela, il faut se laver les mains souvent, utiliser de l'eau chaude et du savon, de préférence liquide, frotter pendant 30 secondes. Porter un masque, éviter de se serrer la main et de s'embrasser, tousser ou éternuer dans le pli de son coude, utiliser un mouchoir en papier une seule fois et le jeter juste après, si possible dans une poubelle fermée par un couvercle. نعاود نقرا النص مع الشرح. Pour empêcher le coronavirus, un virus apparu en Chine de s'étendre en Algérie. من أجل منع فيروس كوفيد-19 من الانتشار في الجزائر. هناك حركات يجب اتباعها من أجل الوقاية منه. Des gestes simples de protection sont conseillés. Ces actions sont efficaces aussi contre la grippe. يعني هاد الحركات المنصوح بها للوقاية من هذا المرض نقدر نتبعها كذلك من أجل الوقاية من الإنفلونزا العادية. Pour cela il faut. من أجل هذا يجب. Il faut معناتها يجب. Se laver les mains souvent يعني نغسل اليدين بكثرة. Utiliser de l'eau chaude et du savon de préférence liquide. استعمال الماء الساخن والصابون، ومن الأفضل يكون صابون سائل. Frotter pendant 30 secondes. حك اليدين يعني الغسل مع فرك اليدين مدة 30 ثانية. Porter un masque يعني لازم عليا أضع الواقي هذاك لو ماسك، جو نسي با كيفاش اون عرب. الكمامة فوالا، ماشي ما نعرفوش اون عرب، راحت لي الكلمة فقط، راح لي لو تيرم، راح لي المصطلح. فوالا الكمامة لازم عليا أضع الكمامة. éviter de se serrer la main et de s'embrasser. لازم نتجنب نجمع اليدين، ولازم نتجنب السلام ولا العناق، ولا كيما احنا الجزائريين نتسلموا يوم العيديتو، لازم نتجنبوا هذا الشيء. توسي او éternuer dans le pli de son coude، يعني لما نعطس ولا نسعل لازم تكون لازم نسعل في المرفق تاعي. voilà. Utiliser un mouchoir en papier une seule fois et le jeter juste après. لازم نستعمل le papier مرة واحدة فقط ونرميه مباشرة في سلة مهملات تكون مغلقة. Si possible dans une poubelle fermée par un couvercle. oui لازم تكون une poubelle مغلقة عندها الغطاء تاعها. نروحوا دوكا للأسئلة. كان النص واضح وسهل أصلا، يعني رانا عايشين في هذه الظروف، دونك ماهوش لو تكست هذا ما يحتويش على كلمات غريبة نعرفوها كامل. وإلا شفتي
الطفل تاعك خاطيه الفرنسيه حاولي كيفاش تحفظيه هذو لي تيرم باش لما يجي يوم الامتحان ويشوف هذه الكلمات وهذو لي تيرم وهذه المصطلحات ما راحش يتخلع، راح يعرفهم ببساطه ويكونوا بالنسبه ليه مألوفين. نروحوا دوكا مباشره للاسئله ونبداو بلي كيسيون دو كومبريهنسيون دو l'écrit et on commence par la première question. Recopie la bonne réponse. On colle l'ijaba sahiha. Sous-texte donne des informations sur l'amitié, la santé, la solidarité. حذاري كاين des élèves اللي ما يعرفوش هذو les termes en français, surtout انه في البرنامج ما كانش هذو les termes في l'amitié, la santé, la solidarité. كما نعرفوا les termes اللي يعرفوهم التلاميذ هما حول les animaux, les musées, les métiers, les catastrophes naturelles. هي درنا درس على لو كورونافيروس au début de l'année. كان أول درس في اللغة الفرنسية، درس تحسيسي حول كوفيد 19 درناه بالفرنسية، ولكن يكونوا نساوه. دونك حنايا ما علينا غير نكثفوا المراجعة حول هذا الموضوع هذا، ما تدريش يطيح. فوالا انا راني شاكه فيه بزاف يعني بكل صراحه. نكملوا. قلت نجاوبوا على سؤال، مازال ما جاوبناش على سؤال. نعاود. La question numéro 1. Recopie la bonne réponse. Ce texte donne des informations sur l'amitié, la santé, la solidarité. L'amitié معناتها صداقه، la santé معناتها الصحه، la solidarité معناتها التضامن. و bien sûr comme c'est une question de compréhension ماهيش موجوده في النص حذاري، دونك لازم يفهمها الطفل باش يقدر يجاوب. والإجابة النموذجية تكون بهذه الطريقة. Ce texte donne des informations sur la santé. On passe maintenant à la question numéro 2. Relève du texte une expression qui parle de la propreté. استخرج من النص تعبير ولا جملة اللي تتكلم عن النظافة. Une expression, يعني ما تخلع الطفل ما والو. Une expression, c'est-à-dire une phrase tout simplement. يجبد une phrase اللي تهضر لنا على النظافة. ولا الطفل تاعك قولوا بلي لما تلقى غلاف يحفظ هذا لو فيرب مليح ويحطو في راسو غلاف معناتها عنده استخراج. لا بروبرتي معناتها النظافة. كاين تلاميذ اللي ما يعرفوش لو تيرم بروبرتي. Attention. Alors, l'ijaba تكون بهذه الطريقة. L'expression qui parle de la propreté dans le texte, c'est كاين بزاف des expressions اللي يهضروا على la propreté. لما الطفل يكتب وحدة فيهم فقط عنده العلامة كاملة. Nous avons se laver les mains souvent. C'est une expression qui parle de la propreté. Utiliser de l'eau chaude et du savon. C'est une expression qui parle de la propreté. Frotter pendant 30 secondes. C'est tout. يعني كاين تلاميذ انايا اللي حطوا لي porter un masque, éviter de se serrer la main et de s'embrasser, tousser ou éternuer dans le pli de son coude. حذاري هادو ce sont pas des expressions qui parlent de la propreté. Non, هادو ce sont des gestes qu'on doit suivre pour se protéger du virus. مي ماهمش ما يدلوش على النظافة. Voilà. On passe à la question numéro 3. Éviter de se serrer la main. Cette phrase veut dire il faut se serrer la main, il ne faut pas se serrer la main. هنا باش يجاوب الطفل لازم يكون يعرف بليك éviter معناتها تجنب. تجنب جمع اليدين. Éviter de se serrer la main. Cette phrase veut dire il ne faut pas se serrer la main. Donc الإجابة تكون بهذه الطريقة. On passe à la question numéro 4. Relève du texte. السؤال الرابع كذلك الطفل عنده استخراج. Relève du texte un verbe pronominal, un cessé de lieu, un cessé de but, un nom composé. Bon, les verbes pronominaux كاين بزاف. كاين s'étendre, se laver, se serrer et s'embrasser. قلنا les verbes pronominaux sont accompagnés par la particule se. D'accord. Maintenant, un cessé de lieu.
les cessez de lieu aussi كاين بزاف كاين en Chine en Algérie dans le pli de son coude dans une poubelle يعني لما يكتب وحده من هاد الاربعه اللي ذكرت عنده العلامه تاعو الكامله 0.25 هنايا في الموضوع le cessez de but كاين 3 D'accord. Kayin, pour empêcher le coronavirus de s'étendre en Algérie, ou Kayin de s'embrasser, de se serrer. Yani éviter de se serrer les mains et de s'embrasser pardon هذو ثاني نعتبرهم des cessez de but le nom composé qui se trouve dans le texte هنا كاين واحد فقط اللي هو coronavirus كامل نعرفه. On passe à la question numéro 5 frotter pendant 30 secondes. La question A. À quel temps est conjugué le verbe souligné dans cette phrase ou bien le verbe écrit en gras dans cette phrase? Bon, le verbe écrit en gras, c'est le verbe frotter. Attention, chouf, daïmen la terminaison. Il a quand le verbe se termine par E, ES, E, ONS, EZ, ENT. Le temps conjugué du verbe, c'est le présent. Il a quand IS, IS, ET, I2S, ONS, I2S, EZ, I2S, ENT. Kif kif, c'est un verbe conjugué au présent. C'est un verbe du deuxième groupe. Aussi, il a qu'un plein de déterminaisons suivantes AIS, AIS, AIT. Donc, c'est un verbe conjugué à l'imparfait. Il a qu'un AI. AS, A, ONS, c'est un verbe conjugué au futur. Donc, les trucs, لازم نعلمهم للطفل تاعي. هادو نعتبروهم دي زاستوس اون استوس اللي تعاون الطفل تاعي باش ما يغلطش ويدي العلامه الكامله في هذاك السؤال. فروتي هنايا ما كانش اون تيرمينيزون لي تيرمينيزون اللي ذكرت. لا تيرمينيزون هنايا سي او ار دونك هذه سي لا تيرمينيزون دو لانفينيتيف. دونك الاجابه النموذجيه تاعي تكون بهذه الطريقه لو فيرب écrit en gras dans la phrase est à l'infinitif. Attention. Ou كيفاش نعرف ماما ولا كيفاش نعرف ماتريس بلي لو فيرب هذا راه في الانفينيتيف. بيان سور لما تلقى لو فيرب يخلص بالاو ار ولا ار او ولا اي ار ولا او اي ار هادو كامل سو سون دي فيرب écrits à l'infinitif. يعني ils ne sont pas conjugués. Ils ne sont conjugués à aucun temps. Voilà, la question B. Réécris la phrase en transformant le verbe au présent de l'indicatif. Tu, on déroule la conjugaison de verbe frotter au présent avec le pronom personnel tu. J'efface ER et je mets la terminaison ES. هنا إلا شفتي الطفل تاعك يغلط ولا حافظ لا كونجوغيزون ولكن حافظها بالترتيب قولي له بلي يكتب لا كونجوغيزون كامله في المسوده باغ اكزومبل ويختار هذيك لو فيرب اللي كونجوغي مع لو برونون بيرسونيل تو ويكتبو هكذا ما يغلطش. والإجابة النموذجية تكون بهذه الطريقة tu frottes ES pendant 30 secondes. نروحو la question numéro 6. Transforme les mots soulignés de la phrase au féminin singulier. يعني حول الكلمات اللي راهم مسطرين حولهم للمؤنث إلى الفيمينا. Voilà, ces actions sont efficaces. C'est ترجع 7 action هنايا j'efface le S هذا مكان هذا c'est un piège يعني حذاري من لي بياج يقدروا يكونوا دي بياج. اكسيون لو فيمينا تاعها يقعد اكسيون يعني ما عنده حتى اضافات. هنايا غلطوا لي تلاميذ تاوعي ماشي كامل بيان سور كاين اللي ضافوا ان او الوغ كو اكسيون هي لو فيمينا تاع اكسيون يعني ما تتحولش ونقولوا cette action est efficace. Voilà, on passe maintenant à la production écrite. Le coronavirus me menace. Le coronavirus menace. Tu veux donner des conseils à ton ami pour lui dire comment il doit protéger.
Rédige 4 à 5 phrases en expliquant comment peux-tu l'aider. Conjugue les verbes au présent de l'indicatif. Aide-toi de la boîte à outils suivante. علم الطفل تاعك ياخذ جملة ولا زوج اللي موجودين في لا كونسيني بحد ذاتها، يبدأ بهم لا بروجيكسيون اكريت، يكتبهم كمقدمة كيما هنايا لو كورونا فيروس مناس، ياخذ الجملة هذه ما فيها والو، يكتب le coronavirus menace. Au lieu d'écrire par exemple tu veux donner des conseils à ton ami pour lui dire comment il doit protéger، يقدر يكتب هنا je veux donner des conseils à mon ami pour lui dire comment il doit protéger. هنايا يكتب deux points ويكتب لي كونساي تاوعو، يكتب دي تيغي. تبعوا معايا هنايا راني درت لكم une production écrite. Coronavirus menace. Et jusqu'à ce jour, il n'existe aucun remède pour traiter les malades atteints de ce virus. Pour se protéger et protéger les autres de cette maladie, il faut suivre les gestes de protection suivantes. Se laver régulièrement les mains avec de l'eau et du savon. Utiliser le gel hydroalcoolique pour se désinfecter les mains, laisser une distance de 1,50 m entre nos interlocuteurs, éviter de toucher le nez, la bouche et les yeux, éviter d'être en contact avec les personnes malades. Voilà, هذه هي la production écrite اللي حطيت فيها les conseils pour se protéger et protéger les autres de cette maladie. هذه هي. قلت عنده الطفل يقدر يدي جملة ولا زوج من لا كونسيني، فقط يكون ذكي يعني تعلميه، ويقدر كذلك يدي من النص نصائح الموجودين في النص، ولكن حذاري ماشي ينقل كوبيي كولي النص لانه ما راحش يدي النقطه، بالك الا عطاولو على ما اظن نصف وقيله ولا نقطه واحده. المهم انا ندرب ابني على الوضعيات الادماجيه في المنزل، وان شاء الله راح يكونوا يعني بهذه الطريقه اللي وريت لكم راح يكونوا اجاباته كامل نموذجيه، وراح يتحصل على العلامة الكاملة مع التدريب. ومن بعد نخصص فيديو خاص يعني نذكر فيه كامل النصائح اللي يساعدوا الطفل تاعنا باش يتحصل على علامة 10/10 في اللغة الفرنسية إن شاء الله. ونتمنى يعني تشجعوني بلي لايك تاوعكم، لي كومونتير تاوعكم، لي بارطاج تاوعكم، هكذا باش تشجعوني اولا باش تطلع لا فيديو ثانيا، وباش تعم الفائدة ثالثا. وكذلك يعني لاحظت حاجة ما عجبتنيش، واحد عنده قناة تعليمية مالوغوزمون جزائري، يعني أخص بالذكر بين قوسين معلم جزائري تكون عنده قناة تعليمية ويطلب دي زابوني، يطلب مشتركين ولا يطلب مثلا دي لايك ولا دي كومنتير يعني تشجيعا ليه، وكذلك باش لي فيديو تاعو يطلعوا. يعني بالك واحد كيسمع الهضره هذه ويكون يتبع في هاد لا فيديو مع انه استفاد شويه، يا لو كان استفاد شويه يقول لك والله ماني مطلعت له لا فيديو، ولا والله ماني دايرت له لايك، ولا باغ اكزومبل والله ما نبارطاجي، والله ما نحط جام. يعني ما فهمتش يعني وين رايحين بهاد العقليه، يعني والله ما فهمت. يعني روحوا شوفوا برك اخواننا الاساتذه المغربيين، روحوا برك زوروا لي شان تاعهم القنوات التعليميه تاعهم، وشوفوا شحال لي زابوني اللي عندهم، وكيفاش القنوات التعليميه تاعهم طالعه، وشكون مطلعها يعني ولاد بلادهم بيان سور هما اللي طلعها. يعني العقليه تاعنا هذه تاع ما تحبوش هذاك اللي يطلب منكم تشجعوه، هذه اللي ما فهمتهاش، والله غير حابه برك نفهمها. علاش واحد كيقول لك اشترك في قناتي ما يعجبكش الحال بورتون يعني ما راهش يدير في حاجه مش مليحه؟ هذه هي الحاجه اللي مش مليحه، ونتمنى يعني تتنحى في اقرب وقت، لانه الجزائر ولا المعلمين الجزائريين راهم
راهم قلت المعلمين الجزائريين راهم تعبانين، صح راهم تعبانين نفسيا، خاصة بعد ما صار مؤخرا من إضرابات ومطالب غير مأخوذة بعين الاعتبارات مع اللي صار مع الأخوات توعنا في برج باجي مختار. نفسية الأستاذ تعبانة، ويزيد يعني فوق التعب تاعو يزيد يحاول يساعد التلاميذ عبر مواقع التواصل الاجتماعي. ولكن حنايا واش نديرو، قاعدين غير تلمو قتلنا الفيد، تلمو رانا عايشين ظروف سيئة، تلمو الجزائر تاعنا راهي تعبانة. حنا واش قاعدين نديرو، قاعدين نحطمو في بعضنا عبر مواقع التواصل الاجتماعي، وقاعدين يعني ربي يجيب الخير وخلاص. بلا ما نطول معاكم، لحقنا لنهاية الفيديو تاعنا، نتمنى تكونوا استفدتم. اي au revoir.